ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. پۈتكۈل دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى ئۇيغۇر ۋە تۈرك قېرىنداشلىرىم، ھەممىڭلارنىڭكى مۇشۇ ۋاقتى ۋە بۇندىن كېيىنكى ۋاقتى ۋە قىيامەتتىكى، ئاخىرەتتىكى خەيرلىك بولسۇن. مەن ئابدۇلئەزىز بەشتوغراق، ئىستانبۇلدىن سىلەرگە سالام يوللاۋاتىمەن، قەدىرلىك قېرىنداشلار. بۈگۈن پاسسىپ ياخشىدىن ئاكتىپ ياخشىغا دېگەن دەرسىمىزنى داۋاملاشتۇرىمىز. ئەتىگەن زەيتۇنبۇرنۇ قۇرئان ھالقىسىدا ئەسمائۇل ھۇسنا دېگەن دەرسىمىز بولغاچقا، مەن دەرسنى قىلالمىغان. ھازىر ئەمدى مۇۋاپىق بىر ۋاقىت بولغاچقا، سىلەر بىلەن ئىنتېرنېت ئارقىلىق، فېيسبۇكنىڭكى جانلىق يايىن ۋاسىتىسى ئارقىلىق سىلەر بىلەن كۆرۈشۈۋاتىمەن، قەدىرلىك قېرىنداشلار. ھەممىڭلار ياخشى تۇرغانسىلەر. Değerli Facebook'taki kardeşlerim, dünyanın her yerindeki, her ucundaki kardeşlerim, hepinizin bu vakti ve bundan keyinki vaqtida, ئاخىرەتى، قىيامەتلىكىدە خەيرلىك بولسۇن، قەدىرلىك قارداشلار. بۈگۈن ناھايىتى ياخشى بىر خوش خەۋەردىن خەۋەردار بولدۇم. بولۇپمۇ مېنىڭكى ياپونچە خەلقئارا سەۋىيە ئىمتىھانى بارتتى. ياپونىيە دۆلىتىنىڭ بىر ۋاسىتە ئالىدىغان، يىلدا ئىككى قېتىم ئالىدۇ. تۈركىيەدە بىر قېتىمغۇ دەيمەن، 12-ئاينىڭ 4-كۈنى بېرىپ، ئەنقەرەدە ئىمتىھانغا قاتنىشىپ قايتىپ كەلگەنتىم. يېقىندا ئۈسكۈدار تەرەپتە، مېدىپول ئۇنىۋېرسىتېتىنىڭ قېشىدا بىر قەھۋە، دىل قەھۋەسى، يەنى دىل قەھۋەسى دەيدىغان بىر كۇرستا، تىل كۇرسىدا ياپونچە ئوقۇتقۇچىلىققا تەكلىپ قىلغانتى. شۇنىڭ بىلەن بىر ئىزدەپ باقاي دەپ، نەتىجەمنى بىر كۆرۈپ بېقىپ، ئۇندىن كېيىن جاۋاب بېرەي دەپ قارىسام، بۇ ئىمتىھاندىن ئۆتەپتىمەن. ئادەتتە ياپونچە بەش سەۋىيە بولىدۇ. ئەڭ ياخشى سەۋىيە بىرىنچى سەۋىيە، ئۇنىڭدىن كېيىن قالسا ئىككىنچى سەۋىيە، ئۈچ، تۆت، بەش مۇنداق بارىدۇ. سۈمەييە قاردىشىم، ئاللا سەندىن رازى بولسۇن. بۈگۈندە çok mutlu olduğum bir gündün biridir. Yani Japonca uluslararası seviye sınavında N2 diyor, normalde N2, yani ikinci seviye. Normalde Japonca seviye, beş seviye var. Bunun içerisinde birinci seviye en yukarı, en yüksek seviyedir. Ben ikinci seviye sınavına Ankara'ya 2016 Aralık 4'te gidip katılmıştım sınava. Tüm dünyanın her yerinde senede iki defa alınıyor. Biri Temmuz veya Haziran, biri de Aralık ayı olmalı. İstanbul'da, Türkiye'de, İstanbul'da yok, Türkiye'de Ankara'da alınıyor bu imtihan. O imtihana katılmıştım. Elhamdülillah seviye 2 ile başarıya elde ettim. Yani başarı derken çok puanım yüksekti değil. Ama 2000 senesi kadar 1993'te Japonca öğrenmeye başladım. Ondan sonra 2000 senesine kadar kullandım. Rehber oldum, tercüman oldum. Kendim de Doğu Türkistan'da, Urumçi'nin başkenti Urumçi'de, üniversitelerde Japonca öğretmiştim, kurs açmıştım. Yani yeraltı gizli kurslar açmıştım. 200'e yakın öğrenci yetiştirdim. Sonra da evlendim. Ondan sonra aile hayatı diye ben o kursu 96 mezun oldum üniversiteyi. 98, 99'a yaklaşık, 98'in sonlarında ben evlendim. Ondan sonra aileme bakacağım diye, yani yaşam için, mücadele vermek için kursu bıraktım ama şey oldu, rehberlik, turist rehberlik oldum Japonlarla. Go kartım vardı, Çin'den öyle Go kart da var Çin'de. Japonca seviye sınavına katıldım, orada da Go kart aldım. Sonra dağcılara, yani uluslararası sports, yani sports travel diye bir tane şirket vardı. Dağcılar cemiyeti vardı. Oralarda ben Japonca tercüman oldum. Japonları 1997 ve 2000 senesinde iki grubu Doğu Türkistan'ın dağlarına, Kaşgar'ı ve Hotan'ı arasındaki dağlara götürdüm, dağcılara rehber oldum yani. Ondan sonra Guangzhou diye bir şehre geldim. ئۇندىن بېرى، يەنى 2015، تا 2015، مەن 2008دە ئىستانبۇلغا كەلدىم. ئۇندىن ئۆنچىدە سۈرىيەدە، شامدا ئارابچە ئۆگەندىم. دۇبەيدە چالىشتىم، ھاجى گىتتىم gibi, gibi, gibi. Ama Guangzhou'da 2000 senesinden 2006'ya kadar hiç Japonca kullanmadım. Sadece öğrendiğim Çince, İngilizce dilleri ve Uygurca dilleri kullandım. Bir de Harun Yahya'yı takip ediyordum bu dönemlerde, belgesellerini. Öyle de Türkçemi geliştirmiştim. Şimdi takip etmiyoruz ama belgeselleri güzeldi. Değerli kardeşlerim, bugün pasif i'den aktif i'ye diye Uygurca Facebook Kur'an halkımızı başlamadan önce benden soruyan, yani siz bu beş dili, yani benim adım Abdülaziz, soyadım Beştograk. Yani bu beş dili nasıl öğrenebildiniz diye soranlar oldu. Afyon'a gitmiştim. Bursa'daki kardeşim Mustafa Hoca'nın kızı da sordu. Ona da cevap verdim. Sizlerle de onu paylaşmak istiyorum. Dil kolayca öğrenilen bir şey değil. Niçin yani dediğinizde istikrarlık gerekiyor. Herhangi bir kursa gittiğinizde ilk, yani sıfırdan başladığınızda kurslarda yani yer bulamazsınız. Herkes ayakta veya iki kişili yerde üç kişi oturur. Böyle başlar. Ama 2-3 ay sonra başladığınızda, yani başlayıp da 2-3 ay sonra, yani imtihan geldiğinde sınıfta, yani sınava katılacak kişini bulamazsınız. Çok az. Belki de 30 kişiyle başlarız veya 22 veya 10 kişi fark etmez. Sınav sonuna, sınava yaklaşınca, bir dönem bitince, bitiminde çok az sayıda insan kalır. Niçin böyle olur dediğinizde, yani dil öğrenme bir insanda irade, yani istikrarlık, istikrar olması lazım. Öyle bir karakteriniz olması lazım. Ondan sonra herhangi bir randevunuz, herhangi bir işiniz, sosyal aktivite, herhangi bir şeyiniz sizin öğrendiğiniz dil kursunun zamanlarına, ders zamanına denk gelmemesi gerekiyor. Randevuları iptal etmeniz lazım. Kendi hayatınızı ona göre düzenlemeniz lazım. O yüzden ama Uygurca'da böyle bir atasözü var. Yani, قىيىن ئىش يوق ئالەمدە ئىرادىلىك ئادەمگە. Yani dünyada hiç herhangi bir zor iş yoktur. Herhangi bir şey, zor iş yoktur. Siz zor, ama iradeniz olması lazım. İradeli adam için zor bir iş yoktur. Yani o yüzden istikrarlık önemli. Taşı delen suyun gücü değil, onun istikrarlığıdır, onun karakteridir. Bir damla, bir damla, bir damla, bir ay sonra bakıyorsunuz bir taş delinmiş. Ama bir ay boyunca damlanan suları toplayın, taşın üzerine dökün, taş delinmez. O yüzden istikrarlık lazım. Bu bir. İkincisi, aşık olmanız lazım. O dile aşık olmanız lazım. Öğrendiğiniz herhangi bir dil olsun, ona kendinizi vermeniz lazım. Kendinizi kaptırmanız lazım. Belki de böyle aşk hikayesi yaşayan kardeşlerimiz vardır. O yüzden yani sevmeniz lazım. Onu kendinizi vermeniz lazım. Her zaman onu düşünmeniz, o dildeki haberleri duymanız lazım. Kendinizi alıştırmanız lazım. Kendinizi ona verin. Onun eline, kucağına kendinizi atın. Bu iki. Üçüncüsü, native speakerlerin kasetleri, videoları, şeyleri, yani kasetli, CD'li böyle native speakerler olan, yani o dilin, kendi dilini konuşan, ana dili o dilde olan şeyleri, materyallardan, kitaplardan, derslikler, yani müfredatlardan faydalanmanız lazım. Türkiye'de Cambridge Üniversitesi veya başka üniversitelerinin İngilizce kitapları var. Japonca'da da şeydir, yani Minna no Nihongo diye, yani Herkes için Japonca diye kitapları var. Onlardan öğrenirsiniz, doğru şeyi seçmiş oluyorsunuz. Ben nasıl öğrendim, sen Abdülaziz nasıl öğrendin de böyle beş dili başardın dediğinizde çok hiperaktif olmanız lazım. Ben kendimi aktif demiyorum. Zaten gençken, genç dönemlerimde o kadar aktiftim ki hiçbir Japonca kaset, Japonca şarkı ve Japonca müfredat derslikleri, sesli dersliklerden başka NHK, yani Japonca öğretiyor NHK'de de. Japon TRT gibi düşünün, Japonya'nın NHK var. Oradan müfredat dersleri, kitapları getirdim ve radyodan onu takip ediyordum. Uyuduğumda, uyumadan önce de dinliyordum o dersleri ve kendimi alıştırıyordum. Tamamen kendimi onun şeyine, yani Japon olarak kendimi böyle hissediyordum. Hatta üniversitedeyken kardeşler, sınıf arkadaşlarımız, üniversitedeki arkadaşlar beni Aziz Yapon, yani Aziz Japon diye böyle adlardı, böyle takma bir isim takmışlardı. Gerçekten bir dil öğrenmek kolay değil. Benim ana dilim Uygurca. Ondan sonra Çince öğrendim. Çinceyi çok iyi öğrendim. Üniversite sınavına katıldığımda okul boyunca ikinci seviye carrier, yani Hoten carrier'dim ben. Ondan sonra ne dedim? Japonca öğrendim. Japonca diye Çinceyi çok iyi öğrendiğimden dolayı Çince çıkan kitaplardan Japonya ile Çin beraberliğinde işlenen müfredatlar vardı Japonca öğrenme. Ondan faydalandım. Çince öğrendim, Japonca öğrendim. Üçüncü dilim Japonca. Yani ikinci yabancı dil sayılır. Ondan sonra İngilizce öğrendim. Yani Japonların İngilizce öğrenecek kitapları getirdim Japonya'dan. Dostlarımı söyledim. Onlar bana gönderdi, yardımcı oldular. Ve Japoncadan İngilizce öğrendim. Bir de İngilizce oradaki kurslarda moda olan kitaplardan faydalandım. Bir de native speaker, orada Thomas diye biri vardı bizim üniversitede. Onun kurslarına katıldım, başka kurslara katıldım. Bir Japonca kurs açtım. Japonca açtığım kurstan elde ettiğim girdilerle, yani paralarla şeye yatırım yaptım. İngilizceye yatırım yaptım. Ondan sonra Türkçeye başladım ama bir şey olmadı. Ondan sonra 2000 senesine kadar Çin, 2000 senesine kadar Doğu Türkistan'da, 2000'den 2006'ya kadar Çin'in Guangzhou diye bir eyaletinde yaşadım. Orada dış ticaret şirketleri çalıştım. Önce bir lokantada müdür oldum. Doğu Türkistan'da Uygurların lokantasında. Sonra dış ticaret şirketlerinde, Arapların şirketlerinde çalıştım birkaç şirkette. Sonra da kendi şirketimi kurdum kardeşlerim. Ve öğrendiğim dillerden İngilizce, Çince ve Uygurcayı kullandım. Ondan sonra 2006'dan sonra bizim muhaciret hayatımız başladı. Önce hacı gittim, ondan sonra da Suriye'ye geldim. Aslında maksat şeye gelmekti, Türkiye'ye gelmekti. Adnan çocuğum şimdi 16 yaşında, 5 yaşındaydı. Hacı gittik beraber. Ondan sonra Suriye, yani Türkiye vize vermedi. Türkiye vize alamadık. Suriye'de ailem 3 sene kaldı. Ben 1,5 sene Türkiye'de yaşadım. 1 sene Arapça öğrendim. Abu Nur diye bir üniversite var. Ondan sonra da Türkiye'ye 2008 geldim. O zamana kadar öğrendiğim Arapçayı Dubai'de çalıştım, kullandım 6 ay. Bir de Türkçe'ye buraya geldikten sonra 2008'den, 2008'de ben Babi Alam diye Uluslararası Öğrenciler Derneği vardı. Onların kursu katıldım. İnşallah 26 Şubat'ta Babi Alam mezunlar şey yemeği var, toplantı var. Oraya katılacağım. Bir haftada 7 gün, haftanın 7 günde Türkçe öğrendim. Bir de AGD, Anadolu Gençliği'nin Kasımpaşa'daki şeyde kaldım. Yurdunda kaldım. Yani Taksim'deki Ankara Üniversitesi'nin TÖMER diye bir kursu bulunuyor. Taksim İstiklal Caddesi'nden gittiğinizde görürsünüz. Ondan sonra da bir iş buldum. Orada 6 ay men Türkçe öğrendim. Türkçemi bir diploma aldım. Türkçe bitirdikten sonra bir işe girdim. Erişun diye bir şirket vardı Büyükçekmece'de. Orada da 4,5 sene çalıştım. Ve kendi öğrendiğim dillerden İngilizce, Çince, Japonca kullanamadım orada. Bir defa kullandım ve bir işe vesile oldum. Çince, İngilizce ve kendi Uygurcamı zaten evde, başka yerlerde, kendi derneklerimde kullandım. Bu iki dili kullandım. Arapça da fazla değil. Ondan sonra da o işte, yani Erişun'da çalışırken, o şirkette çalışırken dış ticaret bölümünde Uzak Doğu pazarına sorumlu olan bir bölge, Uzak Doğu pazarında bizim Günhan kardeşimiz, benim şefim, bir müdürümdü. Kore'ye mal satıyorduk, un satıyorduk. O yüzden Koreceyi ekleyeyim, bir de Uzak Doğu uzmanı olayım diye böyle düşündüm. Ama Korece kursunu gittim, şeyde, Elmadağ'da, Taksim'de. Bir sene gittim. Sağ olsunlar Mustafa Ariç Hoca. Onlar da bana yardımcı oldular. Elhamdülillah, bir sene hafta sonları bana izin verdi. Yani cumartesi günleri, pazar günleri gidiyordum. Bir sene öğrendim ama yaşım 33 yaş o zaman. Yani 33'tün fazla, yani 35 yaş olmuş olabilir yani. O yüzden fazla, yani yaş böyle yaşlandıkça adam kafada gidiyor. O kadar kendinizde de aşk da bitiyor. O kadar yani dile kendinizi veremiyorsunuz. Evde çocuk var. Ondan sonra da MBA'ya başladım Fatih Üniversitesi'de. Yani böyle benim hayatım dili öğrenmek, yabancı dili kullanmak, dış ticaret şirketlerinde çalışmak, lokantalarda, restoranlarda müdür olmak, kurs açmak, kendi öğrendiğim şeyi mutlaka kullanmam lazım. Yabancı şirketlerde çalışmak, tercüman olmak böyle geçti. O yüzden bir dil öğrenmek için böyle istikrarla devam etmeniz lazım. Bir de onu kullanmanız lazım. Şimdi nasıl öğrendim o teknikleri söyleyeceğim. Yani Uygurca, Çince, Japonca, İngilizce, Arapça, bir de Türkçe. Yani elhamdülillah, Koreceyi eklemeyelim. O yüzden unuttuk da zaten Koreceyi. Gamsahamnida diyebiliyoruz. Yani Saranhamnida'nı diyebiliyoruz yani. O yüzden kardeşlerim, yani çok hiperaktif olmanız lazım. Dersimizin konusu da pasif iyiden aktif iyiye. O yüzden şey, nasıl öğrendim? Yani gençken öğrendim. Yani gençliğinde öğrendiğin şey, taşın üzerine yazı yazıyorsun ya, hat yazıyorsun. Onun gibi o çıkmaz. Yani şimdi gidip birkaç yüz sene önceki kabri taşlarını okuyabiliyoruz. Ha, bu onun gösterisi. Yani yaşlandığınızda, yaşlandığınızda öğrendiğiniz şey, yani kum üzerine yazı yazıyorsunuz ya. Yani belki de denize yüzmek için gitmiş olabilirsiniz. Kum üzerine yazı yazıp da, yani belki de sizin başka aşk hikayeleriniz vardır, bilmiyorum da, onun üzerine bir yazı yazıyorsunuz. Su geldiğinde veya bir rüzgar geçtiğinde o yazdıklarınız biter, hiçbir şey kalmaz. Yani yaşlandığınızda bir dil öğrenemez misiniz? Öğrenebilirsiniz. Mutlaka öğrenebilirsiniz. Ama beş tane bunun bir usulü var. Ona dikkat etmek lazım. Bir, öğrenme usulü. Bir, sözlükleri, söz dağarcıklarınızı çoğaltacaksınız. Sözlükleri ezberleyeceksiniz. Sabahları önce günün ortasında yani veya sabahları kafanız iyi yani şey açısından, yani ezberi tutmak açısından, yani onu bir sözü, bir kelime, önce kelimeleri çözeceksiniz. Bir kelimeyi yazacaksınız. İngilizce veya öğrendiğiniz herhangi bir dilde onun şeyini kasetten orijinal, oralı kişinin kasetinden, native speakerlerin kasetinden onu dinleyeceksiniz, sözü yazacaksınız, telaffuz edeceksiniz. Bir de Kendi dilinizde, ana dilinizde onun tercümesini bir ağzınızdan geçireceksiniz. Kaç defa yazdıysanız öyle yapacaksınız. Ne yapacaksınız? Yazacaksınız, dinleyeceksiniz, telaffuz edeceksiniz. Aynı olması lazım. Ondan sonra da onu Türkçe veya başka dilde onun yanına onun çevirisini yazacaksınız. Ondan sonra endi bu şeyi, yani en az beş yere yazmanız lazım. En az her bir kelimeyi beş yere yazmanız lazım kardeşim. Ondan sonra da kullanacaksınız. Nerede kullanacaksınız? Sabahları. Bamdat, yani sabah namazından sonra veya önce, yani saat 6'da kalkacaksınız. Onu tekstleri öğrendiğiniz o dilin normalde, yani düzgün bir dil kitapları olursa orada tekstler var, metinler var. Metin ezberi yapacaksınız. Önce birinci cümleni ezberleyeceksiniz, sonra ikinci cümle katacaksınız, üçüncü cümle katacaksınız. Yani dördüncü cümlede, yani bir, iki, üç, dördüncü cümleyi ezberleyeceksiniz. Tekst böyle, metinleri böyle ezberi yapacaksınız. Yani bir sayfa olsa da problem yok. Çok az, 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 azdım. En sonunda tüm metini ezbere yapacaksınız. İkinci taktik, ikinci usul, ikinci şey bu. Üçüncüsü kardeşim, üçüncüsü, siz ezberledikten sonra o cümleleri çevireceksiniz. Tekstleri, metinleri çevireceksiniz. Yani yeni sözleri çözdünüz, kelimeleri çözdünüz, teksti ezberlediniz, ondan sonra onu tercüme edeceksiniz. Bakmayacaksınız başka tercüme kitaplarına. Önce kendiniz onu çevireceksiniz. Ondan sonra onun alıştırmaları var. Alıştırmaları mutlaka. Yani ezberlerken mutlaka, metinleri ezberlerken mutlaka onun orijinal kasetten onu kaç defa, kaç defa dinleyeceksiniz, dinleyeceksiniz, dinleyeceksiniz ve ezberleyeceksiniz. Ezberlediğiniz veya telaffuz ettiğiniz, ezber yapamazsanız telaffuz edin. Ne duyduysanız, neye baktıysanız metine, onu telaffuz edeceksiniz. Korkmayın, diliniz alışır. Üçüncü şey gitti. Dördüncü şık. Ne yapacaksınız? Onun alıştırmalarını yapacaksınız. Kompozisyonlar var, cümle kuracaksınız ve başka ne varsa alıştırmada gramerleri çözeceksiniz kardeşlerim. Evet, evet. Alıştırma geçmeden önce zaten gramer var. Dördüncü olarak gramerleri öğreneceksiniz, deftere yazacaksınız, cümle formülleri var. Onları ezbere edin, yazın, kullanın ve alıştırmaları çözün. Böylece yani beş şık gitti. Yani beş topraktan size beş çeşit yani formül. Yani dil öğrenme, yabancı dil öğrenme formülü. Şimdi arkamdaki kitaplara bakın. Bunlar benim yabancı dili öğrendiğim zaman, mesela elimdeki bu kitap, elimdeki bu kitap, Shogakukan Progressive English Japanese Dictionary, Second Edition. Bu da bana 2000 senesinden önce, yani 1997'de Japonya'daki kardeşim Matsukura Masatsugu diye bir hoca, bir seyahatçi. Orada tanıştığım, beraber birge olduğum kişi. O bana göndermişti. Baktığınızda, bakın, İngilizce, yanında Japonca. Bir de cümle var, okunuşu var. Yani sözün kökleri nedir? Bunları size anlatıyor kardeşim. Böyle kitabı kullanacaksınız. Mesela bu İngilizce öğrenirken, şimdi Korece öğrenirken de, bakın, elimdeki kitap First Step in Korean for Japanese. Nihonjin no tame no Kankokugo Nyumon. Böyle bir kitap. Bu şey, Minjung Seorim diyor. Yani bu Kore'de neşredilen, yayınlanan kitap. Ondan sonra bu da, bunu bakın. 日本語、中国語、韓国語、英語. يەنى 国家国語辞典. يەنى Useful Dictionary of Japanese, Chinese, Korean, English. Yani böyle bir kitap. Böyle bir kitaptan faydalandığınızda, şimdi bakın. Bir kelime bakın. 独身 diyor orada. 单身. Altında onun Koreci'si, onun altında single. Single. Burada yanlışlık var. Yani mesela Japonlar için yapılan bir kitap. Onun yani Japonca telaffuzunu Japonca alfabelerle onu yazmışlar. Sakın, sakın böyle bir şey yapmayın. Böyle bir kitap olursa almayın kardeşim. O sizin telaffuzunuzu berbat edecek. İyi öğrenemezsiniz. Ondan sonra kardeşim, bu da benim Korece başladığımda Koreli müşterilerden getirdiğim kitap. Korean Picture Dictionary, Korean, English, Chinese, Japanese. Bu Darakwan diye bir neşir, kitap evi var. Onların yaptığı kitap yani. Bunun da baktığınızda ben size göstereyim. Baktığınızda yani dört dilde resim var, altında şey var, Korecesi var, onun altında İngilizcesi, onun altında nesi var? Çincesi, onun altında Japoncası var. Böyle bir kitap. Bu kitabın, bu benim iPad'den konuşuyorum şimdi. iPad ve iPhone uygulaması var. Çok ucuz. Onu indirip oradan onun telaffuzları da var. Dört dilde öyle bir bu kitabın, tam bu kitabın şeylerini yapmışlar. Yani bakın resmi baktığınızda, buradaki resmi baktığınızda işaretleri var, rakamlarla ifade etmişler. Oraya tıkladığınız zaman o uygulamada o size sesleniyor, telaffuzunu size veriyor. Ya bu da çok büyük bir yani sözlük. 参照と国語辞典. Yani bu Japonların yani 参照と国語辞典. Baktığınızda böyle bir sözlük önünüze çıkıyor kardeşlerim. Yani bu en iyi sözlükten biri Japonca. Böyle sözlük bulunduracaksınız yanınızda. Ondan sonra bunu da size söyleyeyim ben. Bu kitabı da tanıtayım. Eikaiwa. Ne demiş? Neiteibu. Neiteibu Eikaiwa. Eikaiwa. Freze shu 3240. Yani Amazon'da en iyi satılan ikinci derecedeki kitap. Yani bu kitabın içeriğine bakın. Baktığınızda böyle CD'leri var. Dört tane CD var kardeşim. Bilgisayar, Windows, iOS, Android sistemler için hepsi için bunun uygulaması var. Hepsini dinleyebilirsiniz. Uygulama yok da dinleyebilirsiniz. Baktığınızda içeriye bakın. İçeriye bakın. Birincisi cümlede mesela ne demiş? I have to get up early. I guess I should get to bed now. 明日も早いし、そろそろ寝るか demiş. Ya bunun gibi kitapları bulunduracaksınız kardeşlerim. Bu da biraz seviye bir sene sonra olacak. Bunu ben geçen sene Japonya'da satın aldım. Yani böyle kitaplara bayılırım. Japonların çok güzel kitaplar yapıyor. Koreliler de öyle. Yani bir dili öğreneceksiniz, sonra ikinci bir dili, ikinci bir yabancı dille o dilden gideceksiniz. Ana dilinizin gramerini çözmeniz lazım. Ana dilinizi çok güzel okumanız, yazmanız, anlamanız lazım. Ondan sonra kafada bir şey, alt, yani şey, onun, ne diyoruz onun? Esaslar üzerine bu diğer diller öğrenilecek. O yüzden kardeşlerim, bugün benden bu kadar. İnşallah Japonca öğrenmek isteyen arkadaşlarıma bir duyuru olacak. Karşıda Üsküdar'da Dil Kahvesi diye bir kurs açılacak. Medipol Üniversitesi'ndeki bir öğretmenle konuştuk. Bizim arkadaşlardan ikisi de Çince öğretmen olacak. Benim de inşallah Mart ayından itibaren ben orada Japonca öğretmenliğimi başlayacağım. Eğer Japonca öğrenmek isteyen kardeşlerimiz olursanız oraya gidebilirsiniz. Ben size Japonca, diğer kardeşlerim Çince öğretecek. Öyleyse bugünkü pasif i'den aktif i'ye dersimi şimdi Uygurca başlayacağım kardeşlerim. O yüzden kulağınız bende olsun. Ama Uygurca moda geçeceğim. Frekanslar değişecek. O yüzden kusura bakmayın. Dinlemek isterseniz dinleyin. Elimdeki bu kitap pasif i'den aktif i'ye. قۇرئان نەسلىنىڭ يېڭىدىن بەرپا قىلىنىشى ئۈچۈن پاسسىپ ياخشىدىن ئاكتىپ ياخشىغا. مۇستافا ئىسلام ئوغلى، دۈشۈن يايىنچىلىقتىن، 2015 İstanbul، 2014 İstanbul'da neşredildi. Bu kitabın yani buralara bakarsanız orada bir şeyler görürsünüz. Belki de şimdi تەرجىمە قىلغۇچى باتۇر قاراخانلى، پىلانلىغۇچى ئابدۇلئەزىز بەشتوغراق، خەدىچە ئىخۋان قاراقايا قارداشىم، ئاللا رازى بولسۇن. Ya bu da bizim hayatkitabim.com diye bir web sitemiz var. Oraya bu kitap olmadan, yani kitap olmadan önce biz bunu kendi web sitemizde, كىتاب بولۇشتىن بۇرۇن بۇنى بىز، şimdi Uygurca konuşayım da، كىتاب بولۇشتىن بۇرۇن بۇنى بىز ئۆزىمىزنىڭ hayatkitabim.com دېگەن تور بېتىمىزدە كۈنلۈك ماقالە، كۈنلۈك تەرجىمىلەر، كۈندىلىك تەرجىمىلەر قاتارىدا ئېلان قىلغانتۇق. كېيىن كىتابنىڭ تەرجىمىسى تۈگىگەندىن كېيىن بۇنى 1000 دانە باستۇردۇق. ھازىر ئەمدى 1000 دانىدىن جىق قالمىدى، قەدىرداشلار. ئەگەر ئېلىشنى خالىساڭلار، مەن بىلەن ئالاقىلەشسەڭلار بولىدۇ. مەن بۇنى سىلەر بىلەن دەرس قىلىپ، بۈگۈن بەشىنچى دەرسىم ھېسابلىنىدۇ، ئىنشائاللا. سىلەرگە پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ئاكتىپ ئىي قىلغان، ئاكتىپ ياخشى قىلغان نېمىتى دېگەن دەرسنى قىلىپ بولغان ئۆتكەن سائەت. ھازىر ئەمدى مۇددەسسىر سۈرىسىنىڭ ئاكتىپ ياخشىنى بەرپا قىلىشىنى ئۆتكەن سائەت ئۆتەپ بولدۇق. بۇ سائەت فاتىھە سۈرىسىنىڭ ئاكتىپ ياخشى بەرپا قىلىشى، ئۇنىڭدىن كېيىن ئەمر بىل مەرۇپ بۇيرۇقى ئاكتىپ ياخشى بول ئەمرىدۇر. ئۇندىن باشقا پاسسىپ ياخشى بىلەن ئاكتىپ ياخشى ئارىسىدىكى پەرقلەر دېگەن دەرسنى تۈگىتىۋېتىپ، قەدىرلىك قېرىنداشلار، ئۇندىن كېيىن بىز بۈگۈنكى دەرسىمىزنى مۇشۇنچىلىك قىلغان بولىمىز. قولۇڭلاردا ئەگەر بۇ كىتاب بولسا، بۇ كىتاب بولسا، كىتابنىڭكى 23-بېتىنى، 33-بېتىنى ئاچىسىلەر. ئەگەر قولۇڭلاردا كىتاب بولمىسا، خاتىرجەم بولۇڭلار، مەن يەرگە يېزىپ قويىمەن. تور كىتاب، تور. تور كىتاب دېگەن فېيسبۇكتىكى گۇرۇپپىدىن ئىزدىسەڭلار، تور كىتاب دەپ ئىزدىسەڭلار، فېيسبۇكنىڭ ئىزدەيدىغان يېرىگە بۇ كىتاب چىقىدۇ. ياكى بولمىسا hayatkitabim.com ياكى بولمىسا yuzlen.net دېگەن يەرگە كىرسەڭلار، بۇ كىتابنى چۈشۈرۈپ ئالالايسىلەر، تور كىتاب نۇسخىسىنى. ئۇندىن باشقا ئاندرويد تېلېفونلار ئۈچۈنمۇ ئەپ كىتابىمىزمۇ بار. قەدىرلىك قېرىنداشلار، مەن ئىستانبۇلدىن ئابدۇلئەزىز بەشتوغراق، ئۆزەمنىڭ شىركىتى، تەدبىر شىركىتىدىن سىلەرگە سالام يوللاۋاتىمەن. دەرسىمىز رەسمىي باشلاندى. فاتىھە سۈرىسىنىڭ ئاكتىپ ياخشى بەرپا قىلىنىشى. فاتىھەنىڭ يېرىمى ھەمدۇسانا، يېرىمى دۇئا. دۇئا قىسمى بىزنى توغرا يولغا باشلىغىن دۇئاسى بىلەن باشلايدۇ. بۇ ھىدايەت تەلىپى ئىدى. پاسسىپ بولغانلار تەلەپ قىلمايدۇ. تەلەپ قىلغۇچىلار ھەرىكەتكە ئۆتكەنلەر بولۇپ، قۇرئان بۇ دۇئانى ئۆگىتىش ئارقىلىق مۆمىن مۇخاتابىغا مۇنداق دەيدۇ: ھەرىكەتكە ئۆت ئەمدى. دەيدۇ. ھىدايەت ئاللاھتىن دەپ ئولتۇرۇپ، ھىدايەت كۈتۈپ، دات بېسىپ كەتكەن ئەقىلگە بىر ئاگاھلاندۇرۇش ئىدى بۇ. ھىدايەت ئاللاھتىن، تەلەپ قىلىش سەندىن، ئاگاھلاندۇرۇش ئىدى. يارىتىش مەندىن، يارىلىش سەندىن. بۇنى ئۆتكەن سەپەر ئۆتەپتىكەنمىز، شۇنداق بولسا تەكرارلاپ ئۆتەيلى. تەلەپ قىلمىغانلارغا ھىدايەت يوق. ئۇنداقتا ھىدايەت پاسسىپلارنىڭ ئەمەس، ئاكتىپلارنىڭ ھەققى. ھىدايەت ئىلاھىي يېتەكچىلىك دېگەنلىك بولىدۇ. يېتەكچىلىك يول كۆرسىتىش بولۇپ، يولۇچى بولمىغانلارغا يول كۆرسىتىلمەيدۇ. يولۇچى بولمىغانلارغا يول كۆرسىتىلمەيدۇ. ئېتىۋېتەي. يەنى يولۇچى بولمىغانلارغا يول كۆرسىتىلمەيدۇ، قەدىرلىك قېرىنداشلار. يولۇچى يولغا چىقىدۇ، يولۇچى بولۇش ئاكتىپ بولغانلىق بولىدۇ. فاتىھە سۈرىسى قۇرئاننىڭ كىرىش سۆزى. ھايات يولۇچىسى بولغان ئىنساننىڭ يولىنى ئاچىدۇ. فاتىھە يول كۆرسەتكەن ئىنسان ئاكتىپ ئىنسان بولۇپ، يولغا چىقمىغان پاسسىپ كىشىگە فاتىھە بىر نەرسە دېمەيدۇ. دەسلەپ نازىل بولغان تۆت سۈرە ئاساسىدا ۋەھىينىڭ ئاكتىپ ياخشىنى قانداق بەرپا قىلغانلىقىنىڭ ئۆرنىكىنى كۆرسەتتۇق. ئەگەر ئىمكانىمىز بولغان بولسا، 114 سۈرىنىڭ ھەممىسىنىڭ ئاكتىپ ياخشىنى قانداق بەرپا قىلغانلىقىنى كۆرسىتىپ ئۆتەتتۇق، قەدىرلىك قېرىنداشلار. ئەي ئىلىم تالىپى! ئاكتىپ ياخشى بولماقچى بولساڭ، بۇ ئۆرنەكلەرگە قارا، قالغىنىنى سەن تەسەۋۋۇر قىل. سەن شۇنى ياخشى بىلگىنكى، ۋەھىي پاسسىپ ياخشىلارنى ئاكتىپ ياخشىلاردىن قىلىش ئۈچۈن نازىل قىلىنغان. ئۇ ۋەھىينىڭ ئەمىرلىرىدىن بىرسى. ياخشىلىققا بۇيرۇپ، يامانلىقتىن توسۇش بۇيرۇقى. ئەمرى بىلمەرۇپ بۇيرۇقى ئاكتىپ ياخشى بول ئەمرىدۇر. يېڭى تېما. كۈنىمىزدە يۈتۈك پەرز ھالىغا چۈشۈپ قالغان بىر ئىبادەت بار. ئەمرى بىلمەرۇف ۋە نەھى ۋە ئەنىل مۇنكەر. بۇ مەرۇپ بولغانغا بۇيرۇش، مۇنكەر بولغاننى توسۇش مەنىسىنى بىلدۈرىدۇ. بۇ يەردىكى ئەمىر جۈملىدىكى ئورنىغا قاراپ بەزىدە تەكلىپ ۋە تەۋسىيەنى، نەھى جۈملىدىكى ئورنىغا قاراپ ئالدىنى ئېلىش ۋە ئۆزىنى تارتىش مەنىسىنى بىلدۈرىدۇ. بۇنىڭغا ئاساسەن، ئەل ئەمر بىل مەرۇف ۋە نەھى ئەنىل مۇنكەرنىڭ مەنىسى ياخشىلىقنى تەۋسىيە قىلىش، يامانلىقتىن توسۇش ۋە ئۇنىڭدىن ساقلاش بولىدۇ، ساقلىنىش بولىدۇ. مەرۇف ئورتاق قوبۇل قىلىنغان ھەقىقەتلەر دېگەنلىك بولىدۇ. گلوبال مورالىتى. بۇ ئىنسانىيەتنىڭ بارلىق زامان ۋە ماكانلاردىكى ئورتاق ھەقىقەتلىرىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. بۇ توغرىلار ھېچقانداق زامان ۋە ماكانغا ئائىت بولۇپلا قالماستىن، ھېچقانداق مىللىي، دىنىي، ئىجتىمائىي، مەدەنىي سىنىپ ياكى گۇرۇپپىنىڭ مېلى ئەمەس، بەلكى ئىنسانىيەتنىڭ ئورتاق ئۆزگەرمەس قەدرىيىتى، قىممىتى. ئورتاق توغرىلارنى تەۋسىيە قىلىش، ئورتاق خاتالاردىن ساقلاپ قېلىش ھەر مۆمىننىڭ ئىمكانىيىتىگە ماس ھالدا قىلىشى زۆرۈر بولغان بىر ئىبادەت. قۇرئان ياخشىلىققا بۇيرۇپ، يامانلىقتىن توساشنى سەككىز قېتىم تەكرارلايدۇ. ياخشىلىققا بۇيرۇپ، يامانلىقتىن توساش، پاسسىپ ياخشى بولما، ئاكتىپ ياخشى بول دېگەن مەنىنى بىلدۈرىدۇ. چۈنكى ياخشى بولۇش ئايرىم، بىر-بىرىگە ئوخشىمايدۇ. ئەسكى بولماسلىق ئايرىم، يامانلىقنى ئازايتىش ئۈچۈن، قانداق ئىكەن؟ پاسسىپ ياخشىغا بۇيرۇپ، يامانلىقنى توساش، پاسسىپ ياخشى بولما، ئاكتىپ ياخشى بول دېگەن مەنىنى بىلدۈرىدۇ. چۈنكى ياخشى بولۇش ئايرىم، ياخشىلىقنى كۆپەيتىش ئۈچۈن تىرىشچانلىق كۆرسىتىش ئايرىم بولۇپ، بىر-بىرىگە ئوخشىمايدۇ. ئەسكى بولماسلىق ئايرىم، يامانلىقنى ئازايتىش ئۈچۈن تىرىشىش ئايرىم. ياخشى بولۇش بىلەنلا قانائەتلىنىپ، ياخشىلىقنى كۆپەيتمەسلىك، يامانلاردىن بولماسلىق بىلەنلا كۇپايىلىنىپ، يامانلىقنىڭ يامراپ كېتىشىنىڭ ئالدىنى ئالماسلىق پاسسىپ ياخشى بولۇشتۇر. ۋەھىي مۆمىن ئەر ۋە ئاياللارنى بىر-بىرىنىڭ دوستى دەپ جاكارلايدۇ. بۇنىڭدىكى مەقسەت، ئىمان مۆمىنلەر ئارىسىدا ئالاھىدە بىر دوست بېغى شەكىللەندۈرىدۇ. بۇ دوستلۇقنىڭ ئىپادىسى مەزكۇر ئايەتكە ئاساسەن، ياخشىلىققا بۇيرۇپ، يامان ئىشلاردىن توسىدۇ. 9-سۈرە، 71-ئايەت. بۇ ۋەزىپە مۆمىننىڭ ھەم ئىنسان، ھەم ئىسلام قېرىنداشلىرىغا قارىتا ئادا قىلىشى زۆرۈر بولغان بىر ۋەزىپە. ئەگەر بۇ ئىنسان قېرىنداشلىقى ئۈچۈن قىلىنغان بولسا دەۋەت، ئىمان قېرىنداشلىقى ئۈچۈن قىلىنغان بولسا ئەمر بىل مەرۇف دېيىلىدۇ. ياخشىلىقنى ئومۇملاشتۇرۇپ، ئورتاق ياخشى ھالىتىگە كەلتۈرۈش، ئۇنىڭ ئورنىنى ئىشغال قىلىۋالغان يامانلىقنى كارانتىنغا ئالغانلىق بولىدۇ. چۈنكى يامانلىق جەمئىيەت ۋە شەخسنى ئىچىدىن يەپ تۈگىتىدىغان مەنىۋى كېسەللىك. بۇ ۋەزىپە ياخشىلىقنى كۆپەيتىدىغان ھالغا كەلتۈرىدۇ، يامانلىق قىسىر بولىدۇ. ئەمر بىل مەرۇپ مەسئۇلىيىتى ئاڭ تۇرغۇزۇش مەسئۇلىيىتىنىڭ تەبىئىي بىر پارچىسى. كۈنىمىزدە مۆمىننىڭ بۇ مەسئۇلىيىتىنى ئادا قىلماسلىققا ھېچقانداق ئۆزرىسى يوق. No excuse. چۈنكى نەشر ئەپكار تېخنىكىسى بىلەن بىرگە ئۇچۇر ئالاقە تېخنىكىسى ياراتقان ئىمكانىيەتلەر يامانلىقنىڭ، خاتانىڭ، ناچارنىڭ يېيىلىشىغا پۇرسەت يارىتىپ بەرگەندەك، توغرا ۋە گۈزەلنىڭ ئومۇملىشىشىغىمۇ ئىمكان يارىتىپ بەرمەكتە. مەن سىلەرگە ئىنتېرنېتنىڭ زاكىتىنى بېرىش ئۈچۈن، سىلەرگە ئىنتېرنېتنىڭ، فېيسبۇكنىڭ جانلىق يايىن ئارقىلىق، جانلىق تارقىتىش ۋاسىتىسى ئارقىلىق سىلەرگە پاسسىپ ياخشىدىن ئاكتىپ ياخشىغا، يەنى ھەممىمىز بىر ئادەم بولسىمۇ پاسسىپ ياخشىلىقنى تاشلاپ، ئاكتىپ ياخشى قاتارىغا ئۆتسۇن دەپ، بۇ دەرسنى قىلىۋاتىمەن. ئالدىمدىكى مىنى ئايپەد، ئىنتېرنېت، ئۇنىڭدىكى قولۇمدىكىسى بۇ سامسۇڭ نوت 4، بۇ دا ئايفون. قولۇمدىكىسى كىتاب. ئېغىزىمنى ھەرىكەتلەندۈرۈۋاتىمەن، بۇنىڭدىن ياخشى كەلىمىلەر چىقىۋاتىدۇ. زېھنىمىزنىڭ، ئۆزىمىزنىڭ ئۆگەنگەن بىلىملىرىنىڭ زاكىتىنى بېرىپ، بۇ كىتابنى تەرجىمە قىلدۇق. بىز پىلانلىدۇق. باتۇر قېرىندىشىمىز بۇنى تەرجىمە قىلدى. باشقا بىر قېرىندىشىمىز پۇلىنى چىقاردى. باشقا بىر نەشرىياتقا دېدۇق، بۇنى بېسىپ بەردى. بىز پۇلنى ئۆتىدۇق، كېيىن بۇنى تارقىتىمىز دېگەن چاغدا، ھېلىقىدەك قېرىنداشلىرىمىز بۇنىڭغا قانداق بولدى؟ يولنى توسىماقچى بولدى. ئەمما بىز بۇ ئىمكانلاردىن پايدىلىنىپ تۇرۇپ، ئىنتېرنېت ئارقىلىق بۇنى سىلەرگە يېيىۋاتىمىز. تەدبىر يېيىۋاتىمىز، قەدىرلىك قېرىنداشلار. بۇ ۋەزىپە ياخشىلىقنى كۆپەيتىدىغان ھالغا كەلتۈرىدۇ، يامانلىق قىسىر بولىدۇ. بۇنى ھازىر سۆزلەپ ئۆتتۇق. رەسۇلۇللا بۇ ئىلاھىي ئەمىرنىڭ قانداق ئەمەلىيلەشتۈرۈلىدىغانلىقىنى مۇنداق بايان قىلغان: سىلەردىن بىرىڭلار بىر يامانلىقنى كۆرگەندە، ئۇنى قولى بىلەن توسسۇن. ئۇنىڭغا قادىر بولالمىسا، تىلى بىلەن توسسۇن. ئۇنىڭغىمۇ قادىر بولالمىسا، قەلبىدە نارازى بولسۇن. مانا بۇ ئىماننىڭ ئەڭ ئاجىز ئىپادىسى. بۇ ھەدىس. ھەدىسكە قارشى ئەمەس بىز. ئەل ئەمر بىل مەرۇف ئەمرى تەرەپدار بولۇش ئەمرى. چۈنكى ياخشىلىق ۋە يامانلىق مەسىلىسىدە بىتەرەپ تۇرغىلى بولمايدۇ. بۇ مەسىلىلەردە بىتەرەپ تۇرغۇچى، تەرەپسىز قالغۇچى بىر تەرەپ بولىدۇ، بەتەرەپ بولىدۇ، زىيان تارتىدۇ. ھەرقانداق بىر جاي، ھەرقانداق بىر زاماننىڭ نەمرۇتى ئۇ دەۋرنىڭ ئىبراھىمى ئۈچۈن گۈلخان ياققان بولسا، قالغاچ ياكى يىلان رولىدىن بىرىنى ئويناش مۇقەررەر بولىدۇ. قالغاچ تۇمشۇقى بىلەن سۇ توشۇيدۇ، يىلان گۈلخاننى يالقۇنلىتىش ئۈچۈن پۈۋلەيدۇ. قالغاچتىن كۈتۈۋالغان نەمرۇتنىڭ ئوتىنى ئۆچۈرۈش ئەمەس. قالغاچتىن كۈتۈلۈۋاتقىنى نەمرۇتنىڭ ئوتىنى ئۆچۈرۈش ئەمەس. بۇنى ئۇمۇ بىلگەنلىكى ئۈچۈن جاۋابىمۇ ئېنىق. سېپىم مەلۇم بولسۇن. يەنى سافىم بەللى بولسۇن، دېيە قارلىغاچ. ئاكتىپ ياخشى بولۇش، ياخشىلىق سېپىدە ۋە قولىدىن كەلگەننى ئادا قىلىشتۇر. جىم ئولتۇرۇۋېرىش ئەمەس. ئانداق قىلسا بوپتىكەن، مانداق قىلسا بوپتىكەن ئەمەس. ئۇنداقتا، ئاكتىپ ياخشىلاردىن پاسسىپ ياخشىلاردىن قانداق ئايرىيمىز؟ ئاكتىپ ياخشىلارنى پاسسىپ ياخشىلاردىن قانداق ئايرىيمىز؟ ئاكتىپ ياخشىنىڭ ئالاھىدىلىكلىرى نېمىلەر؟ ئەمدى بۇ سوئاللارنىڭ جاۋابىغا ئۆتەيلى، قەدىرلىك قېرىنداشلار. پاسسىپ ياخشى بىلەن ئاكتىپ ياخشى ئارىسىدىكى پەرقلەر. پاسسىپ ياخشى بىلەن ئاكتىپ ياخشى تەڭ بولمايدۇ. قانداقمۇ تەڭ بولسۇن؟ يۈگۈرگەنلەر بىلەن ماڭغانلار تەڭ بولمىغان يەردە، ئولتۇرغانلار بىلەن يۈگۈرگەنلەر قانداقمۇ ئوخشاش بولسۇن؟ پاسسىپ ياخشى ئۆزى ئۈچۈن ياخشىلا بولۇپ، ئۆزى ئۈچۈن ياخشىلا بولۇپ، پاسسىپ ياخشى، ئاكتىپ ياخشىلار باشقىلارغىمۇ ياخشى بولغان كىشىلەردۇر. پاسسىپ ياخشى ھەسەنات ساھىبى، ئاكتىپ ياخشى سالىھات ساھىبى كىشىلەردىن ئىبارەت. ئەمدى پاسسىپ ياخشى بىلەن ئاكتىپ ياخشىنى بىر-بىرىدىن ئايرىيدىغان، ئايرىپ تۇرىدىغان ئاساسلىق پەرقلەرگە قاراپ باقايلى. پاسسىپ ياخشى پاسسىپ ئىمان، ئاكتىپ كىشى ئاكتىپ ئىمانغا ئىگە بولىدۇ. پاسسىپ ئىمان ئىمان ھېسابلىنامدۇ؟ دېگەن سوئالغا ياق، ئىمان ھېسابلانمايدۇ دېيىش ھەددىمىز ئەمەس. ھەددىمىز ھەلەپ، ئېشىكىمىز سامان يېمەيدۇ بۇ يەردە. رەببىمىز بۇزۇلغان بولسىمۇ، يەنى رەببىمىز بۇزۇلغان بولسىمۇ، ئىماننى ئىنكار قىلىشنى ياخشى كۆرمەيدۇ. 5-سۈرىنىڭ 5-ئايىتىگە قاراڭلار. شۇنداقتىمۇ ئۆزى سالىھ ئەمەل قىلدۇرىدىغان ئىمان بىلەن سالىھ ئەمەل قىلىشقا ھەيدەكچىلىك قىلمايدىغان ئىماننى ئوخشاش قاتاردا كۆرمەيدۇ. ئىمانمۇ ئاكتىپ ۋە پاسسىپ ئىمان دەپ ئىككىگە ئايرىلىدۇ. بىر ئىمان تەسەۋۋۇر قىلىڭ، ساھىبىنىڭ كۆڭلىگە شادلىق، كۆزىگە نۇر بەخش ئەتمەيدۇ. ئەقلىنى ۋە ئىرادىسىنى كۈچلەندۈرمەيدۇ. تىلىغا ھەقىقەت، قولىغا كۈچ-قۇۋۋەت بولمايدۇ. پۇتىغا دەرمان، ۋىجدانىغا پەرمان بولمايدۇ. مانا مۇشۇنداق بىر ئىمان ئاكتىپ ئەمەس، پاسسىپ ئىمان بولىدۇ. ئىمان ئاكتىپ بولسا، يۈرەككە سۇلتان بولىدۇ. پاسسىپ بولسا، يۈرەك ئۇنىڭغا زىندان بولىدۇ. ئىمان ئاكتىپ بولسا، يۈرىكىنى يۈدۈيدۇ. پاسسىپ بولسا، ئىمان يۈرىكىگە يۈك بولىدۇ. ئىستانبۇلدا خۇپتەن نامىزىنىڭ ئەزان توۋلىنىۋاتىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. ۋاقتىمىز قىس، بۇنى ئاز قالدى، سۆزلىۋېتىلى. ئىمانى ئاكتىپ بولغاننىڭ ئۆزى پاسسىپ بولالمايدۇ. چۈنكى ئىمانى ئۇنى توختىتالمايدۇ. خۇددى ئىمان رەسۇلۇللانى توختىتالمىغاندەك. ئاللا ئۇنىڭغا تۇر دېدى، ئورنىدىن شۇنداق بىر تۇردىكى، ئۇنىڭدىن كېيىن ھېچ ئولتۇرۇپ قالمىدى. بارلىقىنى ئاللا داۋاسىغا ئاتىدى. پەقەت ئۆزىلا تۇرمىدى، ياتقان ياخشىلارنىمۇ ئورنىدىن تۇرغۇزدى، قولىدىن تۇتتى. پەقەت ئۆز ھاياتى بىلەنلا چەكلىنىپ قالمىدى، مىراس قالدۇرغان ئۆرنەك ھايات ئارقىلىق ۋاپاتىدىن كېيىنمۇ مىليونلىغان كىشىلەرنى ئورنىدىن تۇرغۇزۇشنى داۋاملاشتۇردى. ئويلاپ باقىلى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھاياتىغا، قەدىرلىك قېرىنداشلار، 63 يىللىق، 63 يېشىدا ۋاپات بولدى. 23 يىللىق پەيغەمبەرلىك رەسۇلۇللا ھاياتى. ئەڭ ئاخىرىدا ۋاپات بولغان چاغدا پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن نېمە قالغانلىقىنى ئۆزۈڭلار ئوبدان بىلىسىلەر. ئۇنىڭدىن پەقەت كانە خۇلقۇھۇ قۇرئان، ئۇ بىر ھايات قۇرئان ئىدى، ئۇنىڭ ئەخلاقى قۇرئان ئىدى دېگەن ئۆرنەك بىر ھاياتى قالدى، قەدىرلىك قېرىنداشلار. پاسسىپ ياخشى ئىككى كۈنى ئوخشاش بولغانلار بولۇپ، ئاكتىپ ياخشىلارنىڭ ئىككى كۈنى ئوخشاش بولمايدۇ. ئىككى كۈنى ئوخشاش بولغانلار پاسسىپ ياخشىلار، ئىككى كۈنى ئادەتتىكىدەك بىر ئىپادىلىنىش بولۇپ، پاسسىپ ياخشىنىڭ ئىككى ئېيى، ئىككى يىلىمۇ ئوخشاش بولسا، بۇنىڭ ھەيران قالغۇچىلىكى يوق. ئاكتىپ ياخشىنىڭ ئىككى كۈنى ئوخشاش بولمايدۇ، بولالمايدۇ. چۈنكى ئۇ ئاكتىپ ياخشى. ياخشىلىق ياراتماي تۇرالمايدۇ. ياخشىلىقنى بەرپا قىلماي تۇرالمايدۇ. ياخشىلىق ياراتماي تۇرالمايدۇ. ياخشىلىقتىن باشقا نەرسىگە ۋاقىت ئايرىمايدۇ. بۇ سەۋەبتىن ئاكتىپ ياخشىلار غەيۋەت، ھەسەت ۋە تۆھمەتكە ھەرگىزمۇ يېقىن يولىمايدۇ. سەپەرگە ئاتلانغۇچىنىڭ دەردى سەپەر بولىدۇ. شۇنداق ئەمەسمۇ؟ ئۇ يولنى بېيىتىش ئۈچۈن ئىشلەتمەيدۇ، مېڭىش ئۈچۈن. ئۇ يولنى يېتىش ئۈچۈن ئىشلەتمەيدۇ، مېڭىش ئۈچۈن ئىشلىتىدۇ. بەزىلەر يول ئۈستىدە نۇتۇق سۆزلەۋاتقاندا، ئۇ يولىغا راۋان بولغان بولىدۇ. راۋان بولىدۇ. بەزىلەر يولدا ياتقاندا، ئاكتىپ ياشىغا كارىۋىتى قاتتىق تۇيۇلىدۇ، ياتقۇزمايدۇ، قەدىرلىك قېرىنداشلار. سەپەرگە ئاتلانغۇچىنىڭ دەردى سەپەر بولىدۇ. ئۇنداقتا يولغا چىقالمىغانلارنىڭ دەردى نېمە؟ يولغا راۋان بولغانلار. «ئىت ھۈرەر، كارۋان يۈرەر» دېگەن ماقال بۇ ھەقىقەتنىڭ ئەڭ پاساھەتلىك ئىپادىسى. ئاكتىپ ياخشى ھەسەت قىلغۇچىسىنى، دۈشمىنىنى، رەقىبىنى نېمەتكە ئايلاندۇرىدۇ. قانداق قىلىپ دەمسىز؟ مەسىلەن، باسقان مۇساپىسىنى يولدا ياتقانغا قاراپ ئۆلچەيدۇ. ئۇلارنى ئۆلچەك تاش، ھېلىقى نېمە تاشلىرى بار، كىلومېتىر تاشلىرى. يولدا ياتقانغا قاراپ ئۆلچەيدۇ. ھەسەتچىلەرنىڭ ۋە رەقىبلىرىنىڭ ھۇجۇملىرىنى، سەپىرىنى ئاستىلاتقان ئەتراپتىكى ئىچى بوش كىشىلەرنى شاللاپ چىقىرىۋەتكەن يوشۇرۇن بىر ئىلاھىي مۇكاپات دەپ قارايدۇ. يەنى يولىدىكى تاشلارنى پەلەمپەي قىلىپ ئىلگىرىلەيدۇ. يولىدىكى توساقلارنى پەلەمپەي قىلىپ ئىلگىرىلەيدۇ. ئۆزىگە سالدۇرغان، ئۆزىگە تۆھمەت قىلغان، ئۆزىنى پاتۇرۇشنى ئويلاۋاتقان ھەر خىل غەيۋەت، تۆھمەتلەر بىلەن قارىلاۋاتقان ئىنسانلارنىڭكى ئاشۇ خىل رەزىل ئېنېرگىيەسىنى، سۇيىزانلىرىنى قانداق قىلىدۇ؟ بۇ ئېنېرگىيە قىلىپ، ئۆزىگە ئېنېرگىيە قىلىپ توپلايدۇ. ئۇنىڭدىن كېيىن دائىم ئالغا قاراپ ئىلگىرىلەيدۇ. باشقىلار نېمە دەپ قالار؟ باشقىلار نېمە دەپ قالار دېگەن بۇتنى قەلبىدىن چېقىۋېتىدۇ، قەدىرلىك قېرىنداشلىرىم. باشقىلار نېمە دەپ قالار؟ ئاللا نېمە دەيدۇ؟ شۇنىڭغا قاراش كېرەك. پەيغەمبەر سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر ئۆمۈر ئاللا نېمە دەيدۇ؟ ئاللانىڭ رەسۇلى ئاللا نېمە دەيدۇ دەپ ئۆتۈپ كەتتى، قەدىرلىك قېرىنداشلار. پاسسىپ ياخشى ھەسەت قىلىدۇ. چۈنكى ئۆزى ياتقان بولۇپ ياتماي، توختىماستىن ياخشىلىق يارىتىۋاتقانلار ئۇنىڭ ئاغزىغا پۇتلىشىدۇ. ئاكتىپ ياخشىلار ھەسەت قىلىنغۇچىلاردۇر. چۈنكى ئۇ ئاكتىپ بولۇپ، تىرىشچانلىق ئىچىدە. ئۇ ئۆزى سەپەردە بولۇپ، سەپەر ئۈستىدىكى يولۇچى. يولۇچىنىڭ پۇتى يارىلىنىدۇ، قاپىرىدۇ، بىلىكى قايرىلىدۇ، تىزى ئاغرىيدۇ. يولۇچىنىڭ بۇ ئەھۋالى پاسسىپ ياخشىنىڭ غەيۋەت دەسمايىسى بولىدۇ، دەسمىيىسى بولىدۇ. پاسسىپ ياخشىنىڭ بۇ ھالىتى ئۇنىڭغا ۋىجدانىغا بەرگەن تەسەللىسى، ئۈستىگىدىن باشقا بىر نەرسە ئەمەس. ئۇ پاسسىپ ھالدا تۇرۇشىغا قارشى چىققان ۋىجدانىنىڭ چۇقانلىرىنى پەقەت بۇ شەكىلدە باستۇرماقچى بولىدۇ. ئاكتىپ ياخشىلار ياخشى ئىش قىلىش جەريانىدا سادىر قىلىپ سالغان خاتالىقلار پاسسىپ ياخشىلار تەرىپىدىن ئۆزلىرىگە تەسەللى ۋە ئۆزلىرى ئۈچۈن تېپىلغۇسىز غەنىيمەتكە ئايلىنىدۇ. پاسسىپ ياخشى ئۆزى بىلەن چەكلىنىدۇ، ئاكتىپ ياخشى ئۆرنەك بولىدۇ. مېۋىلىك دەرەخ چوقۇم تاشلىنىدۇ. سۇۋادان تېرەككە ھېچكىم تاش ئاتمايدۇ، قەدىرلىك قېرىندىشىم. شەخس پاسسىپ بولىدۇ، شەخسىيەت، خاراكتېر ئاكتىپ بولىدۇ. چۈنكى شەخسنىڭ داۋاسى مەن، شەخسىيەتنىڭ داۋاسى بىز بولىدۇ. شەخس ئۆزىنىلا ئويلىغۇچى بولۇپ، شەخسىيەت ئۆزىدىن بۇرۇن باشقىلارنى ئويلايدىغانلاردۇر. شەخسكە كۆرە ئۆز كېمىسىنى قۇتقۇزۇۋالغۇچى كاپىتان بولىدۇ. شەخسىيەتكە كۆرە فلوتنى قۇتقۇزۇۋالغۇچى كاپىتان بولىدۇ. شەخس مەن تۇيغۇسى بىلەن ھەرىكەت قىلىدۇ. شەخسىيەت مەن ئىدراكى بىلەن ھەرىكەت قىلىدۇ. مەن تۇيغۇسى ئىگىسىنى شەخسىيەتچى قىلىدۇ. شەخسنىڭ بەندىچىلىكى ۋە ئىبادىتىگىمۇ شەخسىيەتچىلىك ئارىلىشىپ سىڭىپ كەتكەن بولىدۇ. مەنپەئەت ئۈچۈن بەندىچىلىك قىلىدۇ، جەننەت ئۈچۈن ئىبادەت قىلىدۇ. ھەزرىتى ئەلىنىڭ ئىپادىسى بىلەن ئۇنىڭ ئاللاھقا بەندە بولۇشى سودىگەرنىڭ بەندىچىلىكىگە ئوخشاپ قالىدۇ. مەن ئىدراكى ئىگىسىگە ئائىت بولغان بىر پۈتۈن گەۋدىنى نەزەردە تۇتۇشقا تەشۋىق قىلىدۇ. ئۇ بىر پۈتۈن گەۋدە ئىچىدىكى ئورنىنى بىلىشنى، تېپىشنى ۋە رازى بولۇشنى تەۋسىيە قىلىدۇ. دېڭىزغا بىر تامچە بولۇپ قوشۇلسۇنكى، مەن دېڭىز دېيىشكە ھەققى بولسۇن. پاسسىپ ياخشىنىڭ ئەقلى، ئىرادىسى ۋە ۋىجدانىمۇ پاسسىپ بولىدۇ. ئەقىل، ئىرادە ۋە ۋىجدان پاسسىپ بولسا، يوق ئورنىدا بولىدۇ. ئەقلى يوقنى ساراڭ دەپ ئاتايمىز. ئەقلى بار تۇرۇپ ئىشلەتمىگەننى ئەقىلسىز دەپ ئاتايمىز. ئىرادىسىز دەپ ئاتالغانلار ئىرادىسى يوقلار ئەمەس، بەلكى ئۇلار ئىرادىسىدىن پايدىلانمىغانلاردۇر. ۋىجدانسىزلار دەپ ئاتالغانلارمۇ ۋىجدان نېمىتىنى ئىشلەتمىگەن، پاسسىپ ھالغا كەلتۈرگەن كىشىلەردىن ئىبارەت. پاسسىپ ئەقىل كارغا كەلمەيدىغان ئەقىل بولۇپ، كارغا كەلمەيدىغان پايدىسىز نەرسە باتىل بولىدۇ. ئەقىلنى ئىلىم، ئىرفان، ھېكمەت، ئەقلىيەت، ۋەھىي بىلەن قوراللاندۇرۇش كېرەك. پاسسىپ ئىرادە يوق ھېسابلىنىدۇ. ئىرادىنى نېمە قىلماقچى بولغانلىقىنى بىلىدىغان بىر ئىرادە بىلەن قوراللاندۇرۇش كېرەك. قارار ۋە چىدام بىلەن قوراللاندۇرۇش لازىم. پاسسىپ ۋىجدان يوق، سىفىر ھېسابلىنىدۇ. ۋىجداننى مېھرى-مۇھەببەت، شەپقەت، مەرھەمەت، فىترەت، ئەخلاق بىلەن جابدۇش لازىم. ئەي تالىپ، ۋىجدانىڭغا قارا، ئۇ يەردە قۇرئان بار. قۇرئانغا قارا، ئۇ يەردە ۋىجدان بار. پاسسىپ ياخشى كۆرۈنۈشنى تاللىغان، ئاكتىپ ياخشى تىلى ۋە ھەرىكىتى بىردەك بولۇشنى تاللىغان ياخشىدۇر. كۆرۈنۈش ۋە ياخشى بولۇشتا ئاكتىپ ياخشى، ياخشى بولۇشنى تاللايدۇ. كۆرۈنۈش ۋە ياخشى بولۇشتا ئاكتىپ ياخشى، ياخشى بولۇشنى تاللايدۇ. ئاللا رازى بولسۇن، يۈسۈپ ئىمىن قاراچوھا قاردىشىم. كۆرۈنۈشنى تاللىغانلارنىڭ ئىشى ئاسان بولۇپ، كۆرسىتىپ قويىدۇ ۋە ئىشى تۈگەيدۇ. ئىش قىلىشنى تاللىغۇچىنىڭ ئىشى تەس. قەيەردە ئاسان ئىش بولسا، ئۇنىڭغا پاسسىپلار خېرىدار بولىدۇ، قىيىن ئىشلار ئاكتىپلارغا قالىدۇ. ئىنسان ئۈچۈن بىر يېتەر نۇقتىسى يوق. يېتىدۇ، بۇلا دېگەن تۈگىشىدۇ. شۇڭا ئاكتىپ ياخشىلاردىن بولۇشنى تاللىغانلارنىڭ ئىشى ھېچ زامان تۈگىمەيدۇ، بىتمەيدۇ. پىشمىغان ئۈزۈمنى ئېلىپ قىزىل رەڭگە چىلىسىڭىز، ئۇنىڭ ئىسمى ئۆزگىرىدۇ، ئەمما تەمى ئۆزگەرمەيدۇ. ئۇ يەنىلا توڭ ئۈزۈم. لېكىن ئۇنىڭ توڭ ئۈزۈم ئىكەنلىكىنى پەقەت يېگەن ۋاقتىڭىزدىلا بىلەلەيسىز. ئۇنىڭغا يىراقتىن قارىغانلار ئۇنى ئۈزۈم دەپ ئويلاپ قالىدۇ. بۇ گۇمان ساختا بىلىمدىن ئىبارەت. بۇ يىراقتىن قارىغاننىڭ جازاسى. قانداق بولغان بولسىڭىز، شۇ پېتى كۆرۈنۈڭ. سۆز ۋە ھەرىكىتىڭىز بىردەك بولسۇن دەيمەن. ناسىل ئولۇرسان ئۆيلۈ كۆرۈن دەيدۇ يا. لېكىن تاشقى كۆرۈنۈشىڭىزدەك بولۇڭ دېمەيمەن. قانداق بولۇشىڭىز كېرەك بولغان بولسا، شۇنداق بولۇڭ دەيمەن. پاك بولۇشنى تاللىغۇچىلار گىلەمنىڭ ئاستىنىمۇ سۈپۈرىدۇ. پاكىز كۆرۈنۈشنى تاللىغۇچىلار ئەخلەتنى گىلەمنىڭ ئاستىغا سۈپۈرىدۇ. بۇ ئىككىسىنىڭ ئارىسىدا شەكىلباز بولۇش بىلەن ئەستايىدىل بولۇش ئارىسىدىكى پەرقتەك چوڭ پەرق بار. شەكىلنى تاللىغۇچىلارنىڭ ئاللاھنىڭ بەسىر ئىسمى ھەققىدىكى چۈشەنچىسىدە مەسىلە بار. چۈنكى ئاللا بەسىر، ئاللا كۆرىدۇ، ھەر نەرسىنى، تاشنىڭ ئاستىدىكىمۇ، گىلەمنىڭ ئاستىدىكىمۇ كۆرۈپ تۇرىدۇ دېگەندە بىلىدۇ. ئاللانىڭ بىر سۈپىتى. ئەگەر ئۇنداق بولمىغان بولسا، تاشقى كۆرۈنۈش ئۈچۈن بۇنچە ئۇرۇنۇپ كەتمەيتتى. چۈنكى بەسىر بولغان ئاللا ھەر نەرسىنى ناھايىتى ئوبدان، تەپسىلىي بىلگۈچىدۇر. پاسسىپ ياخشى خەيرسىز، ئاكتىپ ياخشى خەيرلىكتۇر. پاسسىپ ياخشى خەيرسىز بولىدۇ. چۈنكى ئەجىر، ئەمگەك بولمىغان يەردە غىزانىڭ بەرىكىتى بولمايدۇ. بىر نەرسىلەرنى بەرىكەتلىك قىلغان ئۇنىڭغا سىڭدۈرۈلگەن ئەجىردۇر. ئاكتىپ ياخشى خەيرلىك ياخشى بولۇپ، ياخشىلىقنىڭ بەدىلىنى تۆلىگەن. شۇڭا پاسسىپ ياخشىلار نەتىجىگە قارايدۇ، مۇۋەپپەقىيەت قىلدىمۇ، قىلمىدىمۇ، نەتىجىگە قارايدۇ. ئاكتىپ ياخشىلار سىڭدۈرگەن ئەجىرگە، مېھنەتكە قارايدۇ، قەدىرلىك قېرىنداشلار. پاسسىپ ياخشى تەقلىدچى، شەكلى، شاماسى ئوخشاپ قالىدۇ. ئۆزىنى بىر نەرسىگە ئوخشىشى ئۈچۈن. ئاكتىپ ياخشى تەھقىقچى، ئىزدەنگۈچى ياخشى. ئىزدىنىش رومانى ئوقۇغانلار بىلىسىلەر، ئىزدىنىش. ئىزدىنىدۇ، نېمە ئۈچۈن مۇشۇنداق دەيدۇ. تەقلىدچىلەر ناسىل دەيدۇ. تەھقىقچىلەر، ئىزدەنگۈچىلەر نېچىن، نېمىشقا دەيدۇ. بۇ چۈشىنىشلىك بىر مەسىلە. چۈنكى تەقلىد ئۈچۈن ئاكتىپچانلىقنىڭ زۆرۈرىيىتى يوق. تەقلىدچىنىڭ قىممەت يارىتىش دەيدىغان بىر ئارزۇسى، دەردى بولمايدۇ. تەقلىدچىنىڭ قىممەت تەرتىش دەيدىغان بىر ئارزۇسى، دەردىسى بولمايدۇ. ئۇنىڭغا ئاللىكىملەر تەييار قىلىپ بېرىدۇ. تەييارغا ھەييا بولىدۇ. ئۇ تەيياردىن قانچىلىك تۈگەتكەنلىكىگە قارايدۇ. تەھقىق ئۇنداق ئەمەس. ئەمگەك، غەيرەت، جاپا، سەبر ۋە چىدام تەلەپ قىلىدۇ. مانا بۇ سەۋەبتىن پاسسىپ ياخشى ئالغۇچى، ئاكتىپ ياخشى بەرگۈچى بولىدۇ. ئېلىپ بېرىدۇ. ئالىدۇ، بېرىدۇ. يەنى بەرگۈچى بولىدۇ. پاسسىپ ياخشى پەقەتلا ئالساملام، ئالساملام دەيدۇ. ئانى بىلىدۇ، بېنى بىلمەيدۇ. سىلەردىن بىرىڭلار تۆگەڭلارنىڭ ئۈستىدىكى ۋاقىتتا يەرگە چۈشۈپ كەتكەن قامچاڭلار چاغلىق نەرسە بولسىمۇ، ئۇنى باشقىلاردىن ئېلىپ بېرىشنى تەلەپ قىلماسلىق ھەققىدە سىلەردىن بەيئەت ئالىمەن، دېگەن رەسۇلۇللا يېنىدىكى كىشىلەرنى يۈك بولغۇچىلاردىن ئەمەس، ئەكسىچە يۈك كۆتۈرگۈچى كىشىلەردىن، يۈكنى يېنىكلەتكۈچى كىشىلەردىن قىلىشنى ئارزۇ قىلغان ئىدى. بۇ ھەدىس ھاياتىمغا بەك چوڭ تەسىر قىلغان ھەدىس. پاسسىپ ياخشى مەسئۇلىيەتسىز، ئاكتىپ ياخشى مەسئۇلىيەتچان، سورۇملۇ بولىدۇ. تەقۋا، يەنى سورۇملۇ. پاسسىپ ياخشى مەسئۇلىيەتسىز بولىدۇ، چۈنكى ئۇ ياخشى بولۇشنىڭ ھەققىنى ئادا قىلالمىغان. ئەگەر ياخشى بولۇشنىڭ ھەققىنى ئادا قىلالىغان بولسا ئىدى، پاسسىپ ياخشى بولۇشقا رازى بولمايتتى. ئاكتىپ ياخشى مەسئۇلىيەتچان بولۇپ، مەسئۇلىيەت تۇيغۇسى بىلەن ھەرىكەت قىلىدۇ. پاسسىپ ياخشى، مېنىڭ نېمە كارىم؟ يەنى پەرۋايىم پەلەك، سۆيگىنىم بىلەك دەپ يۈرىدۇ. دېگەن ئىشلارغا ئاكتىپ ياخشى، مېنىڭمۇ مەسئۇلىيىتىم بار، مېنىڭ مەسئۇلىيىتىم بار، بۇ مېنىڭ قىلىشقا تېگىشلىك ئىشىم دەيدۇ. دېگەن تۇيغۇ بىلەن قارايدۇ. ئەي تالىپ! ئۈستۈڭگە ئالىدىغان رولنى تاللا، مەسئۇلىيەتچان بول، تەقۋا بول، ياخشى بولۇشنى يېتەرلىك دەپ قارىما، پاسسىپ ياخشى بولۇش بىلەن قانائەتلىنىپ قالما، ئاكتىپ بول، تۇر ئورنۇڭدىن، قالق، قۇم، ئەمرىنىڭ مۇھاتەبى سەن. تۇر ۋە تۇرغۇز. ئويغان ۋە ئويغات. ئويغان ۋە ئاگاھلاندۇر. چۈنكى مانا بۇ سالىھ ئەمەل، سالىھاتقا تالىپ بولغۇچىلار ھەسەنات بىلەن قانائەتلىنىپ قالماسلىقى كېرەك. قەدىرلىك قېرىنداشلار، يەنى پاسسىپ ياخشىدىن ئاكتىپ ياخشىغا، قۇرئان نەسلىنىڭ يېڭىدىن بەرپا قىلىنىشى ئۈچۈن پاسسىپ ياخشىدىن ئاكتىپ ياخشىغا ئۇستاز مۇستافا ئىسلام ئوغلىدىن ۋە دۈشۈنيەنجىلىقتىن ئاللاھ رازى بولسۇن. بۇ كىتابتىن سىلەرگە بىرىنچى بابتىن پاسسىپ ياخشىدىن ئاكتىپ ياخشىغا دېگەن ئۈچ دانە ماۋزۇنى، تېمىنى سىلەر بىلەن بىرگە پايلىشىپ، فېيسبۇك قۇرئان ھالقىمىزدا بىرگە ئۆگىنىپ ئۆتتۇق. ھازىر مەن ئەڭ ئاخىرقىسى پاسسىپ ياخشى بىلەن ئاكتىپ ياخشى ئارىسىدىكى پەرقلەر، ئۇنىڭ ئالدىنقىسى ئەمر بىل مەرۇپ بۇيرۇقى، ئاكتىپ ياخشى بول ئەمرىدۇر. ئۇنىڭ ئالدىدىكى فاتىھە سۈرىسىنىڭ ئاكتىپ ياخشى بەرپا قىلىشى دېگەن مەزمۇننى ئوقۇپ ئۆتتۇق، قەدىرلىك قېرىنداشلار. ئىنشائاللا، كېلەر سائەت 43-بەتتىكى ھەسەنات ۋە سالىھاتنىڭ پەرقى دېگەن يەردىن، ئۇنىڭدىن كېيىن يەنە بىر مەۋزۇ بار. ئىنشائاللا، ئەتە ھەسەناتقا بېرىلىدىغان ساۋاب بىرگە 10، سالىھاتقا بېرىلىدىغان ساۋاب جەننەت دېگەننى تۈگىتىپ، 49-بەت شۇنىڭ بىلەن تۈگەيدۇ، قەدىرلىك قېرىنداشلار. بىرىنچى بابنى، بۇ كىتابتا ئۈچ دانە باب بار. بىرىنچى بابنى تۈگەتكەن بولدۇق. ھەممىڭلارنىڭكى مۇشۇ ۋاقتى، بۇندىن كېيىنكى ۋاقتى، ئاخىرەت، قىيامەت، ھەممىسى بەخت، سائادەتكە تولسۇن. ئەسكىدىن نىراق تۇرىمىز، پاسسىپ ياخشى بولمايمىز، ئاكتىپ ياخشى بولۇشقا، ئىنشائاللا، ئاللاھنىڭ جەننىتىگە ئېرىشىشكە ھۇررا تىرىشىمىز، قەدىرلىك قېرىنداشلار. ئاللاھنىڭ ئۆزىگە ئامانەت بولۇڭىز. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. مېنى يالنىز بۇراقمىغانلىقىڭىز ئۈچۈن مەھمەت ئارسلان خوجام، ئاللا سەندىن رازى بولسۇن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.